صلوات دوم را جلیتر ختم بفرمایید. بسم الله الرحمن الرحیم. حضار عزیز و ارزشمند، بینندگان گرامی و گرانمایه، سلام ها و صمیمیت های ما را پذیرا شوید. حضور حقیقی و مجازی شما را در برنامه ویژه شب 21، یکی دیگر از شبهای قدر، خوش آمدید میگویم. قبل از همه شهادت مولای متقیان امیر مؤمنان حضرت علی علیه السلام را به شما محبان و مخلصان تسلیت عرض می نمایم. برنامه امشب ما شامل دو بخش می باشد که بخش اول با ادای نماز مغرب و عشا پایان می یابد و بخش دوم آن که شامل دعای جوشن کبیر و انجام اعمال شب قدر می باشد بعد از افطار ساعت 9:30 شب آغاز می گردد. از این می بندیم برنامه را با نام و یاد خدایی که آرامش بخش دلهای بندگان است و آیات پاک الهی که توسط جوان گرامی آقای علی رضایی قرائت می شود اجماعا صلوات. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الرحمن علم الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء والأرض وضعها
والحب ذو العصف والريحان فبأي آلاء ربكما تكذبان صدق الله العلي العظيم صل على محمد وآل محمد از علی جان رضایی سپاس فراوان بابت قرائت آیات دلنشین کتاب الهی عمر و عزت این جوان ما افزون باد حضار گرامی بینندگان عزیز در این بخش توجه شما را معطوف می دارم به سخنرانی انگلیسی توسط آقای سید علی خلخلی و دعوت میکنم از آقای مرتضی رسول مسئول بخش جوانان جامعه اسلامی برای معرفی این سخنران و بر حبیب خدا ختم انبیا صلوات. Assalamu alaikum, respected elders, scholars, brothers and sisters. Thank you for joining us tonight. Just as the messenger was held by Murtaza, Ali lies on his deathbed held by Mujtaba. Jibrail seeked Fatima's permission to enter on that night. Now Fatima enters upon the fallen warrior to his delight. For you see, that was a night of grief for Ali and Zahra, but tonight is their reunion, the answer to Ali's dua. After decades of dealing with an ungrateful Ummah's hostility, Ali finally joins Rasulullah and Zahra in tranquility. But Ali's night is not one of joy only, for he sees Hassan and Hussein lonely. He sees the poison and the spear, and Zainab walking as a prisoner very near. Salawat. On behalf of ACE, I'd like to extend our deepest condolences to all of you and to our Imam on the martyrdom anniversary of Amir al-Mu'mineen, Ali alayhi salam. I'll go through our announcements real quick so we can get to Saeed's lecture. Immediately after the Saeed's lecture, we have a Nahj al-Balagha discussion in the ACE room, so join us for that right after the lecture. Our wake-a-thon is tomorrow with Saeed Ali and Saeed Hussain Mekki. It will start at 11 p.m. here in the main hall and will include lectures and a long Q&A. Try not to join us too late because once the event started, we'll lock the doors just for security reasons. And if you are attending, you can register at our Ramadan page, tinyurl.com/ACEramadan2022. And you can find the links on all of our social media pages. Also, our Quran Tafsir classes will continue from Sunday night, and the test will be next Thursday night. And just a couple more reminders, our food drive is still ongoing, especially a reminder for the brothers. There's not much in the brother's side, on the sister's side I've heard is almost full. So any non-perishables you can donate to the food drive, you can put it in the box, it's just in the lobby. Or you could donate cash for grocery store gift cards. And lastly, the ACIC Afghanistan fundraiser is still ongoing. All the funds will be sent back home. So if you would like to take part, you could send an e-transfer to support@afghancanada.com, or you could put your donation in the box just that's labeled in the lobby. So now I'd like to welcome Saeed Ali Khalkhali for his lecture with a loud salawat.
أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم نحمدك اللهم يا من نور قلوبنا بأنوار المحبة العلوية وأكمل لنا ديننا بالولاية المرتضوية وأتم نعمته علينا بالهداية الحيدرية ونصلي ونسلم على الخاتم لما سبق والفاتح لمن خلق والمعلن الحق بالحق والدافع جيشات الأباطيل والدامي سولات الأضاليل حبيبك وحبيبنا أبي القاسم محمد وعلى أهل بيت الأطيبين ولا سيما النور على النور في ضخياء الديجور والإمام المنصور والسراج المستور مهدي هذه الأمة وخاتم الأئمة إمام زماننا الحجة ابن الحسن العسكري عجل الله تعالى فرجه الشريف اللهم كل وليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة في كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا صل على محمد وآل محمد. Respected elders, dear younger ones, brothers and sisters in Islam, may the peace and blessings of Allah be upon you all. Assalamu alaikum jami'an wa rahmatullahi wa barakatuh. Ziyarah of Amir al-Mu'mineen. Assalamu alayka ya waliyallah. Anta awwalu madnum. Wa awwalu man husiba haqquh. أو أمير المؤمنين أو ولي الله أو علي بن أبي طالب. Now that I have sent my greetings to you and addressed you, sent my salams to you, أو أمير المؤمنين, you were the first مظلوم and first of those who their rights were usurped, مغصوب. Justice in Islam is one of the most important tenets of our faith. In fact, we have adala and justice being one of our usul al-deen. Justice for the sake of Allah subhanahu wa ta'ala, whereby no one is treated with favoritism. No one is distinct in given an extra right. Rather, every individual is given their right according to their individual status, situation. And you find that we are highly, highly encouraged to always deal with matters justly, with adala,
And the epitome of justice is none other than Amir al-Mu'mineen. Many books and titles mention the justice of Amir al-Mu'mineen. For example, one author, he writes, as their title in the biography of Amir al-Mu'mineen, Ali, Sawtul Adala al-Insaniya. Ali, the voice of human justice. Or another writes, Ali, the icon of justice. Or another writes, Ali, the one who based his government on social justice. Amir al-Mu'mineen, who was that peak of virtue, who was the core of perfection, would ensure that justice would be an important, essential tenet in his government. During his tenure of Khilafah, he would remind everyone to deal justly with their individuals, with the people, with the inhabitants of their city. For example, in his wasiyah, in his advice, he would state, كُنُوا لِلظَّالِمِ خَصْمًا وَلِلْمَظْلُومِ عَوْنًا. When you see someone who acts unjustly, he is oppressive, treats people without any form of adala, be firm against them, against that oppressor. وَلِلْمَظْلُومِ عَوْنًا. And when it comes to that person who is being treated unjustly, who is mazloom, be a supporter, be an aid, be a helper of them. Or in his letter to one of his administrators, Ziyad, he says that I swear to Allah, I swear by Allah, that if I were to know that you were to treat the individuals with the misappropriate funds and giving people favoritism, more funds, more from the treasury, then you shall receive a punishment. Whether that fund was small or big, that you shall receive a punishment from Amir al-Mu'mineen, and you should not be of those who treat people unjustly. Or that letter of Amir al-Mu'mineen to Malika al-Shtar, his governor who was sent towards Egypt, was being sent towards Egypt, he reminds him of the importance of justice, to never treat anyone with dhulm, with oppression, unjustly. And he states, work for the sake of Allah subhanahu wa ta'ala with justice. And with the people, when you work towards the people, work with justice. And even if it's against your own self, or your family, or your people of your likes, make sure you still work justly with the individuals, with the people. For if you do not do so, then you have become one who is oppressive. And not only Amir al-Mu'mineen would advise others and us all about the importance of justice and to avoid any form of favoritism. This was the message of Rasulullah himself. لا فض بين العربي على العجمي ولا فض بين الأحمر على الأسود إلا بالتقوى. There is no difference between an Arab over a non-Arab, over one particular color skin, over another, except for what? Except for taqwa, God consciousness. That's which will be the great important right. That great important status that differentiates between you and others. Taqwa, God consciousness, your good deeds. Amir al-Mu'mineen was the epitome of justice in action. In action. When Talha and Zubair would come towards Amir al-Mu'mineen. Amir al-Mu'mineen was dealing with the matters of the Baytul Mal.
He was working hard, and there was a candle there. As they said their salams, and they said to Amir al-Mu'minin, Ya Amir al-Mu'minin, we are here to deal with you and speak to you about a private matter, a personal matter. Immediately he blows out that candle and brings another candle, lights that candle, and says to them to start with their personal matter. Ya Amir al-Mu'minin, why did you turn off that candle and now you've put another candle on? He said, before you came, I was dealing with matters of Baytul Mal, of the treasury, of the Muslim Ummah. And that was from that. Now that you have come with your personal matter, I'm here to take care of that personal matter for my own personal funds. That not even a moment of that candle burning, not for the sake of Baytul Mal, would Amir al-Mu'minin allow it to be burnt excessively for something other than the Baytul Mal. On another occasion, his very own brother Aqil, when Amir al-Mu'minin would distribute the funds according to the rights, according to the correct just matters, Aqil would ask Amir al-Mu'minin, Ya Ali, oh my brother, I'm your family member. Provide me earlier, provide me some more, give me some more from the funds, from the Baytul Mal, from the treasury. Give me some more, give me now some more. And as he would be speaking and speaking, Amir al-Mu'minin heats up an iron rod and brings it closer to him. Aqil says, Ya Ali, what are you doing? This is an iron rod, it's hot. Amir al-Mu'minin states, that you remove your hand away from an iron rod that was warmed by a creation of Allah subhanahu wa ta'ala, and you tempt and dare me to gain some closeness towards the fire of Jahannam created by Allah subhanahu wa ta'ala by distributing the funds unjustly? Amir al-Mu'mineen, the peak of justice, adala. So much so that there was a very famous quote from Amir al-Mu'minin that if I were given the seven domains, skies and earth and everything within it, in order that I disobey Allah by preventing a barley from an ant, salbu sha'ira from a naml, from an ant, I would not do so. I would not prevent that ant from having its right, from having its barley. That was the justice of Amir al-Mu'mineen in action. Amir al-Mu'mineen, awwalu mazloom. Amir al-Mu'mineen, no doubt, is the first one who has been treated unjustly. Unjustly. Mazloom Ali. Ali Mazloom. How? Well, if Amir al-Mu'minin was nafs al-Rasul, akhu al-Rasul, wasi al-Rasul, wazir ba'd al-Rasul, and all of these reminders that Rasulullah would remind us about the importance of Ali, remind us about the love of Ali, remind us about the knowledge of Ali, remind us of the great treasure that Ali has. He would remind us and say to Ammar, Ya Ammar, لو سلك الناس واديا وسلك عليا واديا. Oh Ammar, Ammar ibn Yasir, if the whole of mankind were on one side, and Ali ibn Abi Talib was on one side, all alone, where should I go? فَسْلُكْ وَادِ عَلِي. Then take the side of Ali ibn Abi Talib. فَعَلِيٌ مَعَ الْحَقِّ وَالْحَقُّ مَعَ عَلِي. For Ali is with the truth, and the truth is with Ali. And the truth surrounds Ali ibn Abi Talib wherever Ali may be. Wherever Ali is, that is where the truth is. فَسْلُكْ وَادِ عَلِي. Stay with Ali. Remain with Ali. Don't say, but the majority are on this side.
There's more people on this side. It's better this side. It's greater this side. The numbers are more. Quantity is more. No, the quality of Ali ibn Abi Talib you'll never find in the world today. Some have been unjust towards Ali ibn Abi Talib. How? By neglecting wasi of Rasulullah. By neglecting the statement of Rasulullah, remain firmly attached to Ali ibn Abi Talib. As the sixth Imam so beautifully states, he states, when someone wishes to have their haqq in a court, in an agreement, they come with two witnesses. Shahadat, shahadatay. Two witnesses, shuhud. Two witnesses as needed. But the greatest oppression that was given to Ali ibn Abi Talib was towards Ali ibn Abi Talib, that 10,000 individuals, 10,000 individuals were there. They bear witness. They saw Rasulullah state, Man kuntu mawla, fahada adiyum mawla. And they neglected the statement of Rasulullah. And what? That after Rasulullah, the master and leader and the Sayyid and Wasi and Wali and Imam and Khalifa is none other than Ali ibn Abi Talib. 10,000 individuals. Another way that some of us or some people or some individuals have been unjust towards Ali ibn Abi Talib. An Amir al-Mu'minin is Madloom Ahlul Bayt. An Awwalu Madloom is how? Is the hatred that some have shown towards Amir al-Mu'minin. For about 80 years on the Manabir, they would show their hatred towards Ali ibn Abi Talib. They would curse Amir al-Mu'minin on the Manabir. They would prevent their family and children having anything that resembles Ali ibn Abi Talib or his family. They would ask individuals, what do you think of Ali? If they would mention one thing about the haqq of Ali ibn Abi Talib, about their love of Ali ibn Abi Talib, right there and then they would execute them. They would torture them. They would oppress them. Why? Because of their hatred towards Ali ibn Abi Talib. Some, how did they cause dhulm and oppression towards Amir al-Mu'mineen? By what? By showing their hatred towards Amir al-Mu'mineen. And that hatred towards Amir al-Mu'mineen, by the way, is hatred towards Rasulullah. And that hatred towards Rasulullah is disassociating from the teachings of Allah subhanahu wa ta'ala. قُلْ لَا أسألكم عليه أجرا إلا المودة في القربى. Say that I ask for you of no reward except that you show love towards my near relatives. They asked, Ya Rasulullah, who are these near relatives who Allah subhanahu wa ta'ala has made it mandatory, compulsory upon us to perform love and show love? He responds, Hum Ali wa Fatima wa abnahuma. They are none other than Ali and Fatima and the progeny of Ali and Fatima. Another way, some have caused oppression towards Amir al-Mu'mineen, dhulm towards Amir al-Mu'mineen. As-salamu alayk, anta awwalu madhloom. How? Is the fada'il of Amir al-Mu'mineen, those specific narrations that were mentioned specifically in honor of Amir al-Mu'mineen, they started to distort those narrations. They started to change those narrations. Some of the ahadith and narrations, they even started to burn the books of narrations that had fada'il of Amir al-Mu'mineen, that had ahadith regards to Amir al-Mu'mineen, that had tafsir regards to Amir al-Mu'mineen. But some of them also, they started to distort and change narrations. For example, Rasulullah would state, أَوَّلُ مَنْ آمَنَ بِي عَلِي ابْنَ أَبِي طَالِبٍ. The first one to believe
in Rasulullah to have full submission was Ali ibn Abi Talib. They started to change it, saying, no, of the first children to believe in Rasulullah was Ali ibn Abi Talib. The first man, the first believer was someone else. Or Rasulullah would state in that famous statement that we all know, Ya Ali, anta minni bimanzilati Harun min Musa. Oh Ali, you are to me likeness of Aaron. Harun was to Musa. Illa annahu la nabiyya ba'di. Except that there are no prophets after me. You are my successor. You are the wasi. You are the wazir. They changed it, Harun to Qarun, the position of Qarun to Musa. That's another way some have caused oppression towards Amir al-Mu'mineen, distorting the ahadith and narrations. Another way is the alqab, the titles which are specifically towards Amir al-Mu'mineen. They moved those titles from Amir al-Mu'mineen and gave those titles towards someone else. For example, this title that we are mentioning about Ali ibn Abi Talib, Amir al-Mu'mineen. This title is specifically for Ali ibn Abi Talib. Not even the imams after Amir al-Mu'mineen, after Ali ibn Abi Talib, we give the same titles. We mention the same titles. The same title is the title that was mentioned by Rasulullah, that this is your title alone and no one else. Ikhtisas of Amir al-Mu'mineen, Ali ibn Abi Talib. And what would they do? These same titles that were for Ali ibn Abi Talib, they would give it to someone else, X, Y, Z. Or another title that we all know of Ali ibn Abi Talib, he would say, Ana as-Siddiq al-Akbar. I am the grand truthful one. Ali yumma al-haq wal-haq ma'ali. He's the one who testifies towards the truth, and only Ali ibn Abi Talib. This title, they would remove it from Amir al-Mu'mineen and give it to someone else. Or another title of Ali ibn Abi Talib, Anta al-Faruq al-Akbar. Anta al-Faruq. The Ummati, you are the one who distinguishes between Ahlul Nar and Ahlul Jannah. Between those who are Ahlul Jannah with Ali ibn Abi Talib. Those who are far away, those who disassociate from Ali ibn Abi Talib. Anta al-Faruq. You, Ali ibn Abi Talib. This was a title specific for Amir al-Mu'mineen, Ali ibn Abi Talib. Again, they would snatch it away from Amir al-Mu'mineen and place it somewhere else. Third, fourth way some have caused dhulm towards Ali ibn Abi Talib, and I need to look at myself today, Mu'mineen. Tonight we are gathering for the shahadat of Amir al-Mu'mineen. Let me see, have I caused any dhulm towards Ali ibn Abi Talib? Ali ibn Abi Talib, who was the true epitome, the peak, perfection, the one who was nearness to Allah subhanahu wa ta'ala, Akhar Rasul, Zawjul Batul. Let me see, how much have I had Ali ibn Abi Talib in my life today? How much have I shown love towards Amir al-Mu'mineen today? How much have I been loyal towards my love towards Ali ibn Abi Talib today? How much have I learned from the lessons of Amir al-Mu'mineen today? How much have I remembered Ali ibn Abi Talib in my life today? How many moral lessons of Ali ibn Abi Talib do I know today? How many narrations and riwayat of Ali ibn Abi Talib have I instilled in my life today? How much have I instilled the love of Ali ibn Abi Talib in my children today, in my sons and daughters today? Aba Abdullah al-Hussein had sons, and he would continue to mention that if I had 100 sons, I would honor them with the name Ali, Ali, Ali. Be honored, be proud, show your love towards Amir al-Mu'mineen. One way is following the lineage of the grandsons and the sons of Ali ibn Abi Talib. That Mawla, that master that we are gathering tonight to show our love, to show that we love him, for our love towards him is a sign of our faith, a sign of our iman.
Hence he would state, Rasulullah Muhammad sallallahu alayhi wa alihi wa sallam, he would state, Ya Ali, mathaluka fil nas kasurati qul huwa Allahu ahad. Your likeness amongst my nation, amongst my ummah, is like the chapter qul huwa Allahu ahad, surat qul huwa Allahu ahad. Whoever recites surat qul huwa Allahu ahad one time, they get one third of the thawab of the Quran. Two times, twice, how much? Two thirds of the Holy Quran. Three times, if they recite surat qul huwa Allahu ahad, they get the thawab of reciting all of the Quran. Three times reciting surat qul huwa Allahu ahad. How is Imam Ali like surat qul huwa Allahu ahad? The Holy Prophet says, Ya Ali, man ahabbaka bilisanih faqad ahraza thuluth al-iman. Whoever loves Ali ibn Abi Talib with their tongue, they say to one another, I love Imam Ali. I love Mawla. I love him so much. I wish to recite his ziyara. I wish to recite poetry in honor of Imam Ali. I wish to recite dua, the duas of Imam Ali ibn Abi Talib. He has received one third of Iman. Iman. وَقَدْ وَمَنْ أَحَبَّكَ بِلِسَانِهِ وَيَدِهِ. And whoever loves Imam Ali with their tongue and their hands, as in their body, their actions show that they love Imam Ali. Their actions show, the way they talk and the way they walk shows that they are a muhib of Imam Ali. فَقَدْ أَحْرَزَ. Then they have received two-thirds of Iman, two-thirds of faith. وَمَنْ أَحَبَّكَ بِلِسَانِهِ وَقَلْبِهِ وَيَدِهِ. And whoever loves Imam Ali with their tongue, with their hands, and with their heart, their heart is full of love towards Imam Ali, then they have فَقَدْ أَكْمَلَ الْإِيمَانَ كُلَّهِ. Then they have completed the entire Iman, entire faith. Ya Ali, حُبُّكَ إِيمَانَ. Ya Ali, love towards you as a sign of one's faith. Inwan Sahifatul Mu'min Hubbu Ali ibn Abi Talib. On the day of judgment, on the day of Hisab, on the day of questioning and accountability, they want to look on my pages and see my book of deeds, what kind of mu'min I am. They would see, are you a muhib of Ali ibn Abi Talib? And that is a sign of your Iman, sign of your faith, sign of your taqwa, sign of a true Muslim, a true mutadayyin, a true faithful. That's why one of the greatest tragedies in the history of not just Islam, but the history of humanity was Ali ibn Abi Talib's martyrdom. That moment where the skies would scream to Hamdamat Wallah Arkanul Huda. The angels in the skies would call out. And the screams would all be together. Wa Aliyah, Wa Imama. And they would come towards Amir al-Mu'mineen by his house in Kufa, and those beloved members would come, those who loved Ali ibn Abi Talib, those who wanted to spend those hours, minutes and seconds beside Amir al-Mu'mineen, and they would scream and cry, Wa Aliya, Wa Aliya, Wa Aliya, Nabki li firaqika ya Amir al-Mu'mineen. And that's why on the 21st of the holy month of Ramadan, whilst Ali ibn Abi Talib was beside his very few family members, Imam Hassan to one side, Imam Hussein to another side, Zainab al-Kubra to another side, Aba al-Fadl al-Abbas on another side, family members beside Amir al-Mu'mineen, he would start to say his wasiyah.
أوصيكم بتقوى الله. I remind you about تقوى الله. الله الله في الصلاة. Remember Allah, Allah in matters of your prayers. Allah, Allah in matters of the book of Allah. One by one he would mention the last will of Amir al-Mu'mineen. One by one he would instruct his family and instruct the Mu'mineen about taqwa Allah. Amir al-Mu'mineen on his deathbed, he would say to them, this is the moment that I shall depart. It's as if I see my grand beloved brother Rasulullah. They are waiting joyfully for Amir al-Mu'mineen to join them. Oh beloved Hussein, oh beloved Zainab, the Imam is Imam al-Mujtaba, Imam Hassan. He would instruct them to be beside their beloved brother, Imam Hassan al-Mujtaba. He would remind Aba al-Fadl al-Abbas about his beloved brother, Aba Abdullah al-Hussein. إنا لله وإنا إليه راجعون. بسم الله وبالله وعلى ملة رسول الله. أيوا مصيبة وتي تراجدي وتي مصيبة في أمير المؤمنين. For the lovers of أمير المؤمنين. Beside Imam Ali, أمير المؤمنين was his beloved family. أما لا يوم كيومك يا أبا عبد الله. زينب الكبرى هدى أمير المؤمنين. Beside أمير المؤمنين she had her beloved brothers. But زينب الكبرى when she saw Aba Abdullah on the day of Ashura on the land of Karbala, she would call out wa Muhammada wa Aliya, hada Husaynuka murammilun bid-dima. La ilaha illallah, inna lillahi wa inna ilayhi raji'un, wa sayalamu alladhina zalamu أي منقلب ينقلبون. لا إله إلا الله. اللهم اجعلنا من محبي أمير المؤمنين يا فذي ثواب فوض مرحومين مؤمنين مؤمنات. Let's recite a سورة المباركة الفاتحة before it, a صلوات. محمد وآل محمد. سپاس فراوان از آقای سید علی خلخلی و سهمگیریشان در برنامه های جامعه اسلامی. اجرکم عند الله. دوستان بسیار عزیز، بینندگان گرامی، لطفاً به چند اطلاعیه کوتاه توجه فرمایید. خانم خیر و نیکوکار برای شادی روح مرحومین خانواده خود مبلغ $2,000 را به جامعه اسلامی اهدا نموده است. نام اعضای خانواده مرحوم این خانم عبارت است از عبدالنبی، عبدالحی، خانم رحمت، حسن علی، هدی حسن، مونیک حسن. خداوند بزرگ این درگذشتگان را غریق رحمت بیکران خیش قرار بدهد. همچنان طوری که در شبهای قبل هم ذکر شد، جامعه اسلامی افغانهای کانادا بر اساس یک احساس و رسالت انسانی و اسلامی خود فراخوان را برای کمک به خانواده های مظلوم و نیازمند افغانستان در این ماه مبارک رمضان برای انداخته است. دوستان می توانند صدقات، خیرات، فطریه و کفاره روزه را به این عزیزان اختصاص دهند. دوستان می توانند یا از طریق ای ترانسفر به آدرس support@afghancanada.com کمک های خود را وریز نمایند و یا به شکل حضوری در باکسی که در دروازه ورودی گذاشته شده است کمک های نقدی خود را بپردازند و یا با بخش ملی تماس بگیرند اگر می خواهند از ویزا
افکار استفاده نمایند. در بخش خواهران هم خواهران می توانند با خانم حسین زاده در تماس شوند. سمگیری در افطار، دوستان که می خواهند در این امر خیر سهیم شوند با بخش ملی تماس بگیرند. و نکته آخر، باز هم جنایاتی دیگر و غم‌های تازه دیگر. دیروز و امروز دست‌های پست و پلید عده زشت خو و سیاه دل با انفجارات در مسجد در شهر مزار شریف، در شهر قندوز و یکی دو جای دیگر تعداد از هموطنان مظلوم و بیدفاع ما را به خاک و خون کشاندند که کودکان هم شامل این قربانیان می باشند. جامعه اسلامی افغانهای کانادا این جنایتهای ضد بشری و زشت را شدیداً تقبیح نموده، برای قربانیان بهشت برین، برای مجروحین شفای عاجل و کامل و برای خانواده‌های عزادار صبر جمیل و اجر جزیل عرضی دارد. دوستان بسیار عزیز، حال دعوت میکنم از فاضل دانشمند جناب آقای دکتر فقیهی و باز هم و بر حبیب خدا ختم انبیاء صلوات. بسم الله الرحمن الرحیم. الحمد لله الواحد الاحد الفرد الصمد و الصلاة و السلام على اشرف الانبیاء والمرسلین حبیب اله العالمین ابی القاسم محمد و آله الطیبین الطاهرین المعصومین لا سیما بقیت الله فی الارضین الحجة ابن الحسن العسکری روحی و ارواح العالمین له الفداء و عجل الله تعالی فرجه و جعلنا الله من خیر اعوانه و انصاره. السلام علیک یا امیر المؤمنین و یا سید الموحدین و یا قائد القر المحجلین. در جهان سه نوع حکومت دیده شده و وجود داره. یکی حکومت فردی هست، فردی بر مردم حکومت میکنه، مانند حکومت‌های پادشاهی و هر چی که خواست او هست بر مردم تحمیل میکنه. فرقی نمیکنه این فرد به نام خودش یا به نام دین بخواد این کارو بکنه. این حکومت، حکومت استبدادی است، حکومتی است که انواع ظلم‌ها، فسادها در این حکومت وجود داره. این یک نوع حکومته که در گذشته تاریخ زیاد بوده، الان هم هست. نوع دوم حکومت، حکومت حزبی هست. حزبی میاد حاکم میشه، گروهی هستند حکومت میکنند بر مردم. اینها هم منافع حزب خودشون رو توجه دارن، باز مردم هم در این حکومت به اون عدالت نمیرسن. در این حکومت قلمها را میشکنند، زبانها را میبندند و باز هر گونه بخوان تصمیم میگیرند. اما نوع سومی از حکومت هست که در دوره‌های اخیر این حکومت مطرح شده و اون حکومت اکثریت هست، حکومت مردم بر مردم هست، یا همین حکومتی که مبتنی بر دموکراسی هست. در این حکومت فرد خاص و
و حزب خاصی منافع خودش رو تحمیل نمی کنه، بلکه تلاش می کنه منافع اکثریت رو تأمین بکنه. در این حکومت آزادی تا حدودی هست، مردم حرفاشون رو میتونن بزنن، صحبتاشون رو بکنن، ولی باز در این حکومت اون اقلیت در مظلومیت قرار دارند. این حکومت هم آنگونه که باید حکومت مطلوبی نیست، چون اکثریت ممکنه اگه 100 میلیون نفر جمعیت رأی داده باشن 60 میلیون پیروز میشن، اون 40 میلیون باید تابع این 60 میلیون باشند. باز هم این حکومت اون حکومت مطلوب نیست. حکومت علی از جنس دیگری هست. امیرالمؤمنین سلام الله علیه مبنای حکومت این هست که یک، این مردمند که انتخاب میکنند و میان بیعت میکنند آزادانه، اما در این حکومت این گونه نیست که فقط به اکثریت توجه بشه، بلکه مبنای این حکومت این است که به احدی ظلم نشه، چه اکثریتند چه اقلیت باشند. اساس این حکومت این گونه هست، حکومت عدالت، حکومت محبت به انسانها. تمام هیئت حاکمه تلاشش در این هست که جامعه، تمامی افراد جامعه از عدالت و محبت بهره‌مند بشن. خب برای اینکه مرور کوتاهی بکنیم بر حکومتی که امیرالمؤمنین در مدت کوتاهی به جهانیان نشون داد، 4 سال و خورده‌ای نزدیک به 5 سال، علی ابن ابی طالب با وجود کارشکنی‌ها، جنگ‌ها، عدم همراهی مردم با او، او را بیعت کردند اما بیعتشون را شکوندند. با وجود این، با وجود خرابی هایی که از گذشته بود، علی به جهان بشریت حکومتی را نشان داد که نه در قبل از او بود و نه بعد از او تا کنون چنین حکومتی وجود داشته. برای اینکه مقداری آشنا بشیم، خیلی حرف هست در این زمینه، کتاب ها نوشته شده و کتاب ها باید نوشت در این فرصت که ما نمیتونیم این رو بازگو بکنیم. من فقط به بخش هایی از این اشاره میکنم. یک، نگاه خود حضرت به حکومت. دقت کنید، امیرالمؤمنین سلام الله علیه حکومت رو هدف برای خودش نمیدید، مقصد برای خودش نمیدید، حکومت رو وسیله ای میدید برای احیای حقوق انسانها، برای احیای ارزشهای انسانی و دینی. این که میگن فلانی یا فلان حزب یا فلان گروه حکومت و قدرت رو به دست گرفتند، یه دروغه. قدرت اینا رو به دست گرفته، قدرت اینا رو داره بازی میده. اون کسی که قدرت رو به دست و چنگ گرفته علی ابن ابی طالبه، نمیگذاره قدرت و حکومت او رو از مرز مستقیم عدالت خارجش بکنه. همان گونه که گفتیم علی اسیر دنیا نبود، امیر دنیا بود، اسیر ثروت نبود، امیر بر ثروت بود و جوانمرداره مال خودشو در راه خدا میداد. در مسند قدرت هم علی اسیر قدرت نیست که امیر قدرته. لذا در نهج البلاغه من 3 عبارت از امیرالمؤمنین در این زمینه میارم که حضرت بیان میکند هیچ گونه انگیزه‌ای به حکومت بر مردم ندارد مگر اینکه عدالت رو برپا کند. در این مناجات علی که تو نهج البلاغه هم ذکر شده میفرما، عرضه میکند اللهم انک تعلم، خدایا تو میدانی،
آنچه که از ما اتفاق افتاده یعنی قدرت رو دست گرفتیم لم یکن منافستن فی سلطان، جنگ قدرت نبود که بخوایم بیام ما سر کار بیایم، وللتماس شیء من حطام دنیا، دنبال این نبودیم که چیزی از دنیا دستگیر ما بشه و نصیب ما بشه، اما آمدیم در رأس قدرت لنرد المعالم من دینک، نشانه های دین تو، معالم دین تو رو بازگردانیم و احیا کنیم و مردم مظلوم در امان باشند در سایه این حکومت. این یک عبارت. در خطبه سوم خطبه شیخ شقیه بیان میکند والذی فلق الحب و برع النسم لولا حضور الحاضر و قیام الحجه و وجود الناصر، قسم به اون خدایی که دانه رو شکافت و موجودات را آفرید اگر حضور مردم نبود و اگر حجت تمام نشده بود که مردم آمدند به من گفتند تو را یاری میکنیم، لالقیت حبلها علی قاربها، ریسمان خلافت رو بر گردنش مینداختم و او را به کناری میزدم. بعد فرمود دنیای شما در پیش من از حد من افتت انز، از آب بینی بز بی ارزش داره. این نگاهش به حکومت. لذا وقتی اومدن پیش امیرالمؤمنین گفت دعونی برید سراغ کسی دیگه، ولی تم سو غیری، تبلیغات نکرد برای انتخاب شدن، مردم رو فریب نداد، وعده های دروغ نداد، چون حکومت رو ابزار و وسیله عدالت میدید نه مقصود و مقصد و هدف. در زیقار مشغول وصله کردن کفشش بود، ابن عباس رسید حضرت به او فرمود قیمت این کفش چیه؟ این کفشی که این نعلی که من پام میکنم چند میارزه؟ گفت قیمتی نداره، یه کفش پارهی که هی وصله زدیم پینه زدید. فرمود ابن عباس قسم به خدا این کفش وصله پینه شده پیش من محبوب تر است از حکومت بر شما. در درون علی هیچ علاقه ای به ریاست، به سلطه مر مردم، به قدرت بر اونها نیست، الا اینی که بتونم به وسیله حکومت باطلی را دفع کنم و ظلمی را از بین ببرم. این نگاه امیرالمؤمنین به حکومت. خب این اولین نکته که ببینیم آیا کسانی که تو تاریخ قدرت رو دست گرفتن نگاهشون به حکومت و قدرت این بوده؟ این نگاه امیرالمؤمنینه. خب از اون طرف نگاهش به مردم چی هست علی؟ مردم رو چجور میبینه؟ چون میخواد بر اونا حکومت کنه، نگاه به مردم چیه؟ یک کسی میره ازدواج میکنه، هدف چی از ازدواج؟ هیچ، ازدواج کنم خونم مرتب باشه، غذام آماده باشه، بالاخره خدمت به من بشه. این نه، یکی من ازدواج میکنم میخوام خدمت کنم، میخوام محبت کنم، نه محبت بشم. نگاهش به حکومت این هست که مردم رو، نگاهش به مردم این هست که به اونها خدمت بکنه. در تعبیری که در نهج البلاغه و کلمات حضرت هست از حاکم تعبیر به رائی میکنه، رائی به مردم، رعیت معناش یعنی چی؟ یعنی حاکم کسی است که رعایت کننده حقوق مردمه. حکومت یعنی چی؟ قدرت یعنی چی؟ کسی که اومده اینجا در رأس کار اسمش رائیه، یعنی موظف است حقوق مردم را رعایت کند. مردم اسمتون چیه؟ رعیت. رعیت تو لغت عرب معناش اینه، یعنی کسانی که باید حقوقشون رو رعایت بکنن. این عنوان رو قرار میده. در کلماتش اینجور نقش شده میفرماید انتم تریدون لیل انفسکم و انا اریدکم لله، من علی شما مردم رو برای خدا میخوام نه برای خودم. لذا فرمود مردم دور من جمع میشن،
عزتی برای من نیست. همه تحسین کنن، فریاد بزنن، هورا بکشن، درود به علی بگوین، این مایه عزت من نیست. مردمم پراکنده بشن، من دچار وحشت نخواهم شد. یعنی من که الان میام به مردم محبت میکنم، برای این نیست که مردم من رو تحسین بکنن، تعریف بکنن، برای من سوت بکشن و کف بزنن و دست بزنن، نه خیر. من آمدم به اونها خدمت کنم. لذا به مالک اشتر میگه اشعر قلبک رحمت للرعیه و المحبت لهم و لطف الیهم. قلبت، نه زبانت، قلبت باید پر باشه از محبت به مردم، رحمت به مردم و لطف به مردم. ولا تکونن علیهم سبعا ذاریا، مثل یک درنده شکاری نباش که بخوای تقتنم و اکلهم، بخوری مردم رو از مردم، بدوشی از مردم برای خودت، برای حزبت، برای دودمان خاندان خودت، برای هوسهای خودت از مردم بخوای بهره گیری کنی. نه، این تو باید برای مردم باشی، نه مردم برای تو. الناس صنفان. این کلامی که پاپ وقتی آمد نجف به در و دیوار زدن به عنوان کلام علی ابن ابی طالب در اون زمان 14 قرن پیش از حقوق بشر صحبت میکنه. مردم دو گروه هم. یا برادر دینی تو هم، اخو لک فی الدین، او نظیر لک فی الخلق، یا هیچ شباهتی با تو ندارن جز اینی که قیافه شون مثل تو انسان هم. یعنی نه هم فکر تو هم، نه هم کیش تو هم، نه هم مذهب تو هم. این حکومت دینی، نه اینی که بیاد به خاطر یک عقیده مردم رو به خاک و خون بکشه. که عقیده من رو ندارید کافرید، باید کشته بشید. حضرت می‌فرماید در حقوق شهروندی تفاوتی بین مؤمن، مسلمان و کافر و بیدین و کسی که هیچ اعتقادی مثل شما نداره نیست. در اینجا به یک چشم باید اینها رو نگاه بکنی. در جای دیگه بیان میکند، به مأمور مالیاتی خودش بیان میکند که باید تفاوتی نذاری. لا تحتقر، نه مسلمانی را تحقیر کن و نه کافری که پیمان با ما بسته، فرقی نمیکنه. به هیچ که نباید ظلم کنی. ظلم چیزیست که هیچ مجوزی برای ظلم وجود نداره، به هیچ وجه. حتی توی جنگ هم دستور میده تو جنگ حق نداره شروع کنی. وقتی اونا شروع کردن در جنگ ظلم هم نکن. خب دارن میکشن، دفاع بکنه خودت. ظلم در این حکومت وجود نداره نسبت به احدی از انسانها، چه مسلمان و چه غیر مسلمان. به مالک اشتر میفرد من ظلم عباد الله، بحث مسلمون نی، بحث مؤمن نی، هر کسی به بنده های خدا ظلم بکند، کان الله خصمه دون عباده، دشمن این آدم خود خداست، با خدا طرف هست در اینجا. این نگاهش به مردمه. نگاهش به مردم چنین نگاه مهرورزانه هست. همه ی انسان ها در چشم او مساویان. مگر نشنیدید خلخال از پای زن یهودی بیرون کشیدن، فرمود اگر مسلمان از این قصه بمیرد خودش رو سرزنش نکند. این حکومت امیرالمومنین، این نگاه علی به مردمه. نگاه خودش به حکومت، اینم نگاهش به مردم، اینم منطق علی در مواجهه با مردم. افتخار کنید که چنین امامی رو داریم، چنین حکومتی رو تو 4 سال برای ما ترسیم کرد و نشون داد. دنیا باید بشینه درباره منشور حکومت علی نامه مالک اشتر بیندیشه. هنوز دنیای امروز فاصله داره با آموزه های حکومتی علوی. زمانی حضرت نامه رو نوشت، این اعلامیه جهانی حقوق بشر، بعد از پیدایش صدها مکتب حقوقی،
هزاران هزار کتاب در حقوق، صدها حقوقدان این اعلامیه رو نوشتن. 1400 سال قبل بدون هیچ مکتب حقوقی، بدون هیچ کتاب حقوقی، بدون هیچ حقوقدانی، علی قلم برداشت به مالک اشتر نامه‌ای نوشت که از اعلامیه جهانی حقوق بشر مترقی‌تر، بالاتر، حقوقی درش رعایت شده که در اعلامیه جهانی رعایت نشده است. این را آقای جورج جرداق در کتاب خودش مقایسه کرده، یک مسیحیه، مرحوم علامه جعفری همینطور مقایسه کردن. این امامتون رو افتخار بهش بکنید. چه کسی از نامه مالک اشتر خبر داره؟ کدوم یکی از مسلمون ها اومدن این نامه رو روش کار بکنند و سعی کنن این نامه رو در جامعه خودشون پیاده بکنن؟ کدام حکومتی از حکومت علی الگو گرفته؟ این نکته دوم، که نگاه علی به مردم اینجوریه، به مالک تأکید میکنه، مالک مردم رو بگذار با تو ملاقات کنن، حرفاشونو بزنن، تندی هم کردن چیزی بهشون نگو. مردم شما باید هیتت هم علی الولاد، بر حاکمان احاطه داشته باشید، اشراف داشته باشید، مشورت بدید، اعتراض کنید. این میدان دادن به مردم هست. اما سومین نکته، سرلوحه این حکومت رو علی چی قرار داده؟ به مالک فرمود احب الامور الیک اوسطها فی الحق اعمها فی العدل اجمعها لرضا الرعیه. مالک اشتر، محبوب ترین کار نزد تو در حیطه حکومتت سه چیزه، وظیفه تو سه چیزه. یک، حق. این حکومت حکومتی است که باید در این حکومت باطل حضور نداشته باشه، حق باشه. مردم رو باید با حق آشنا کرد، با فرهنگ اخلاقی و انسانی آشنا کرد، حق رو به مردم فهموند. در یکی از نامه‌های حضرت داره، اون حقی که شما مردم بر گردن من علی دارید این هست که تعلیمکم، من به شما تعلیم بکنم، آموزش بدم، تربیت کنم شما رو، شما رو به سمت عقلانیت و علم ببرم. تو این حکومت تبلیغات، شعار، استفاده و از عواطف مردم وجود نداره. حکومت ها مردم رو تحمیق میکنن، نمیگذارن بفهمن مردم. حکومت علی اینجوری نیست. حکومت علی باطل و حق جلوه نمیده، حق رو باطل جلوه نمیده، زشت و زیبا جلوه نمیده، زیبا رو زشت جلوه نمیده. تبلیغات یعنی همین، خب تبلیغات میاد. حکومت علی وعده دروغ نمیده، مبتنی بر حقه. اینجاست که معاویه داره که در جایی میگه نبهکم علی ابن ابی طالب، علی ابن ابی طالب بیدار کرد شما مردم رو. این اساس اولی حکومت حق، مردم رو با عقل، رو عقلانیت. خیلی تو نهج البلاغه آمده که به مردم تاکید میکنه از عقلتون استفاده کنید، از شعورتون استفاده بکنید. قرآن همینو میگه. یک فرد مسیحی در یه جایی میخوندم راجع پیامبر ما داشت نظر میداد، میگه من از اینجا فهمیدم این پیامبر حضرت محمد صلی الله علیه پیامبره. کجا فهمیدم؟ فرزندش ابراهیم از دنیا رفت، همزمان با از دنیا رفتن فرزندش در آسمان خورشید گرفتگی شد، کسوف اتفاق افتاد. مردم گفتن ها، پسر پیغمبر از دنیا رفته، این اتفاق آسمانی افتاده. حضرت مقابلش ایستاد، این ارتباطی به هم نداره، این یک امر طبیعی است، ربطی به از دنیا رفتن فرزندم نداره. اون میگه مسیحی،
میگه این که این شخص میتوانست از این فکر مردم، فکر غلط مردم به نفع خودش استفاده بکنه و نکرد، مردم رو روشن کرد، این ربطی به او نداره. امیرالمومنین اینجور بود، حکومتش حکومتی نبود که بخواد از چیزای غیبی و تقدیس و امجی چیزا استفاده بکنه. حق مبنا بود، روشنگری بود. اصلا امیرالمؤمنین خطبه هایی که خونده تمام برای اینکه مردم رو روشن کنه، بگه آی مردم، دین حقیقی اینه، نه اونی که تو این 20 و چند سال شما دیدید بعد از پیغمبر، دین اینه. روشنشون کنه، با منطق بارشون بیاره. خیلی حساس بود امیرالمؤمنین. این اولین چیز که مالک اشتر در حکومت دینی حق معیاره. حق، شما الان بیاد بگید آقا در هر حکومتی در دنیا گفتگو کنید، مناظره کنید، آقا این فرهنگ شما اشتباهه، فرهنگ درست اینه، میگن نه مردم اینو میخوان. مبنا این هست که مردم آگاه بشن، بر اساس آگاهی حقیقت رو انتخاب میکنن، نه با زور، نه با تبلیغات، نه با تحمیق مردم، بلکه با روشنگری و تبیین مردم حق رو بفهمن. اولین کار تو هست این مالک اشتر. دو، اعمها فل عدل. مالک حکومت، حکومت عدله، اما عدل فراگیر، همون که اول عرض کردم، عدالت مال طبقه و گروهی نیست، همه مردم باید از عدالت برخوردار بشن. اعمها فل عدل، دقت کنید، کسی که ظلم میکنه، کسی که عدالت میکنه، هر دو نیاز به قدرت دارن. آدم باید قدرت داشته باشه که ظلم بکنه، قدرت داشته به عدالت خرج بده، اما قدرت بر ظلم با قدرت بر عدل تفاوتش از زمین تا آسمانه. ظالم قدرت داره به دیگری، قدرتش هست. عادل اول بر خودش قدرت داره، بعد بر دیگری. جلوی نفسانیات و خواهش خودش رو گرفته تا بتوند قدرتش به دیگران خیر باشد. ظالم قدرتش بر خود نیست، ضعیف هست نسبت به خود، ناتوان نسبت به خود، قدرت عدالت نداره که به ظلم رو میاره، اما قدرتش بر دیگران عین شره. عادل اول بر خودش قادره، جلوی انگیزه های درونیش رو گرفته، قدرتش بر دیگران تبدیل میشه به خیر نه شر. خب اینجا هست که میفرماید باید عدالت فراگیر باشه. لن تقدس امتون، امتی نمیتواند نام مقدس و پاک بودن بر خودش بگذارد در حالی که انسان ضعیف نمیتواند حق خودشو از قوی بدون ترس بگیره. اگر در جامعه انسان ضعیف نتواند حق خودشو از قوی بگیرد بدون ترس، محکم بره بگیره، اون جامعه از دید علی جامعه اسلامی نیست، جامعه دینی نیست، جامعه پاک و مقدس نخواهد بود. علی تو نهج البلاغه فرمود لقد اصبحت الامم تخاف ظلم رعاتها و اصبحت اخاف ظلم رعیتی. همه امتها، همه ملتها صبح میکنند، میترسن که حاکمشون بهشون ظلم نکنه، اما من علی صبح میکنم نگرانم که به مردم و کسی از انسانها ظلم نشود. تفاوت از کجاست؟ عدالت. قتل علیون، جور جرداق میگه قتل علیون فی محراب عبادته لشدت عدله، علی رو در محراب عبادت کشتن به خاطر شدت عدالتش. یک کسی از علی شکایت کرد، رئیس حکومته، شکایت کرد از علی، رفت علی توی محکمه قضا نشست،
قاضی به علی گفت یا ابل حسن کنار این شاکی بشین. دید حضرت کمی ناراحته، گفت ناراحت شدی که گفتم کنار این بشین؟ گفت نه ناراحت شدم، چرا من رو با احترام خطاب کردی، ابل حسن گفتی، در حالی که به این شاکی با احترام روبرو نشدی. نقل شده که ابوالاسود دوعلی در یکی از نامه حضرت از او تعبیر به عبد صالح میکنه، بنده شایسته، حضرت او رو قاضی میکنه، حکم میده به عنوان قاضی، صبح حکم قضاوت بهش میده، ظهر عزلش میکنه. ابوالاسود میاد میگه یا علی من خیانتی کردم، اشتباهی کردم، من رو عزل کردی؟ طبق این نقل فهمون نه خیانت نکردی، پس چرا من رو عزل کردی؟ بلغنی بهم خبر دادن صدات بلندتر از صدای متهمه. حساب دقیق، عدالت کجاست؟ دقت کنید یک داستان عجیبی در تاریخ نقل شده و اعترافی معاویه اینجا میکنه. اگر نبود حکومت علی که مردم رو اینگونه تربیت بکنه، هم یکی کافی بود، هم یکی که به جهان نشون بده، اونم تو زمانی که استبداد بوده، در جهان بشریت استبداد بوده، ظلم بوده. سود یک زنیست میاد پیش معاویه میگه معاویه نماینده تو بسر ابن ارتاد اومده که مالیات بگیره از ما، مردای ما رو کشته، اموال ما رو هم غصب کرده، اومدم پیشت شکایتشو دارم میکنم، اگر ترتیب اثر بدی حق ما رو برگردونی، او رو مجازات کنی، ما از تو تشکر میکنیم، اگر این کار رو نکنی میفهمیم تو کی هستی. معاویه رو میکنه به سوده، تهدیدش میکنه، میگه تو داری با من اینجوری حرف میزنی؟ به من معاویه اینجوری صحبت میکنی؟ الان تو رو دستور میدم که برگردونن پیش بسر بن ارتاد و تو رو مجازات سخت بکنه. سوده اترقت سرش رو میندازه پایین، عشق میریزه و این شعر رو میخونه: صلی الاله علی جسم تزمنه قبر فاصبح فیه العدل مدفونا، صلوات خدا بر آن بدنی که در اون قبر مدفون شده و با خودش عدالت رو مدفون کرده. قد حالف الحق لا يبقي به بدلا فصار بالحق والايمان مقرونا، او حلیف و همراه حق بود و جز حق چیزی رو انتخاب نکرد، با حق و ایمان همراه بود. معاویه میگه کیو میگی؟ میگه علی ابن ابی طالب رو میگم. میگه چی دیدی از علی که داری این شعر رو برای او میگی؟ که میگه عدالت با علی دفن شد. صلی الاله علی جسم تزمنه قبر فاصبح فیه العدل مدفونا، میگه چی دیدی از علی؟ میگه در زمان علی نماینده علی هم اومد مالیات بگیره، کسی رو نکشت، چیزی رو هم غصب نکرد، اما تو مالیات گیری قص و سمین کرد، کم و زیاد کرد، از ما مالیات خواست بگیره. اومدم پیش علی شکایتش بکنم. علی داشت نماز میخوند، وقتی دید من اومدم نمازشو به پایان برد، فنظره تعبیر به رأفت و تعطف، حضرت با رأفت و مهربانی رو کرد به من، گفت حاجتی داری؟ کاری داری؟ عرض کردم آری، و جریان رو به امیرالمؤمنین گفتم که مأمور شما چنین کرده. فبکا، علی گریه کرد، دست به آسمان برد، گفت خدایا
تو می دانی که من به اینها امر نکردم که به بندگان تو ظلم بکنند. بعد پاره پوستی رو برداشت، حکم عزل اون حاکم رو، اون فرد مأمور مالیات رو صادر کرد بدون اینکه این نامه رو مهر بکنه، درش رو ببنده، همینجوری باز داد به دست همین شاکی سوده، گفت ببر به او و او را از منصبش عزل بشه. معاویه چی گفت اینو شنید؟ اینجا هست، گفت لمزکم علی ابن ابی طالب الجرأت علی السلطان. علی ابن ابی طالب جرأت بر حاکم و سلطان رو به شما چشونده، یادتون داده بایستید مقابل حاکم، خطا میره بهش بگید، اینو یادتون داد. این همون حقی بود که گفت حق مردم رو حق محور بار بیار. سلطان یعنی چی؟ حاکم باشه، باید اگر خطا میکنه مقابلش بایستن. به وقتی مالک اشتر رو فرستاد مصر به مردم گفت، گفت پیرو مالک که نماینده خاص علی ابن ابی طالب، دیگه از هر چی فقیه دیگه بالاتر، دیگه نماینده خاص امیرالمؤمنینه، گفت پیرو مالک باشید فی ما طابق الحق، اونجایی که همراه حقه همراهی کنید. بخواد پاشو این ور بگذاره، اطاعت در امر ظلم و خلاف معنا نداره. گفت علی به شما چشونده که بایستید. او خیال کرد معاویه مثل علی، اومد پیش معاویه شکایت کنید، تهدیدش کرد معاویه. بعد اشک ریخت، شعر علی رو خون، علی عدالت با تو دفن شد. بعد داستانش با علی رو گفت، گفت آره علی به شما چشونده جرأت بس سلطان رو، این حکومت اون زمان افتخار کنید. تو 4 سال، تو نزدیک 5 سال با اون مشکلاتی که امیرالمومنین داره، حضرت نشسته بودن کنار با اصحابشون، یک زن زیبارویی اومد عبور کرد، فرمق القوم به ابصارهم، همه چشمشون رفت طرف اون زن. طبق این نقل فرمود چشمان شما سرکش شده. بعد یک توصیه بهشون کرد. یک نفر اونجا بود، خطاب کرد به علی از این خوارج، گفت چقدر این میفهمه، خدا بکشه او رو. اصحاب ناراحت شدن، اومدن عکس العمل نشون بدن، فرمود دشنام داده، جوابش دشنامه، منم ازش گذشتم. داستانهای عجیبی در مواجهه با مخالفین امیرالمؤمنین داره. و سومین چیز در حکومتش، اجمع و حال رضا رعیه، مالک تلاش کن خوشنودی مردم رو به دست بیاری، کاری کنی مردم راحت باشن، خوشنود باشن، در سایه حکومت تو به رضایت مندی و خوشنودی برسن. ففسح فی آمالهم، وسعت بده در آرزوهاشون، بذار مردم به آرزوهاشون برسن. خیلی حرف اینا، اینا یه کتاب برای هر جمله علی باید نوشت. این امیرالمؤمنینه. وقتی در جنگ، این 3 جنگی که بر علی تحمیل شد، شروع کننده جنگ نبود، هی یه کاری میکرد جنگی نشه، اتفاقی نشه، آغاز به جنگ. ولی وقتی پیروز شد تو جنگ، همه رو بخشید، فرمود اونایی که مجروحن نکشیدشون، اونایی که اسیرن نکشیدشون، فراریان رو تعقیب نکنید، زنها اگر به شما فحش و دشنام دادن هیچ گونه عکس العملی نشون ندید، همان گونه که رسول خدا اهل مکه رو بخشید، من هم منت گذاشتم اهل بصره رو، همه رو بخشید. تو نهج البلاغه فرمود اذا قدرت علی عدوک، اگر بر دشمنت پیروز شدی، فاجعل العفو شکرا للقدرت علی، عفو از دشمن را شکر بر پیروزی قرار بده. کجای دنیا اینه؟ تا
در جنگ پیروز شدی؟ شکر پیروزی چیه؟ ها؟ دشمنتو ببخش. این علی شماست، این علی ماست، این امیرالمومنینه. خب حرف زیاده، به محراب عبادت تا رخش چون لاله رنگین شد، ندا برخاست کشتن اولین مظلوم عالم را. شب قدر و فراق شه سوار عدل و آزادی، به پا بنمود امواج غم و شور محرم را. نجف صبر تو را نازم، که با این سینه پرغم چگونه در بغل جا داده ای عدل مجسم را. حیات علی حیات عدالت و محبت به انسانها بود، ممات علی همین گونه بود. امیرالمؤمنین وقتی که ضربت خورد، نه یک بار نه دو بار چندین بار، هی متوجه قاتلش ابن ملجم بود. مبادا مبادا مبادا، عبارتی رو میخونم دقت کنید، عشق انسانها رو در میاره. امیرالمؤمنین وقتی ابن ملجم رو آوردن، فرق حضرت شکافته، خون بر محاسنش جاریست، بی حال، ابن ملجم رو آوردن جلوی امیرالمؤمنین، قال به ضعف و انکسار، در حال ناتوانی و شکستگی، نگاه رأفت و رحمتی به قاتلش کرد، گفت لقد جئت عظیما، گناه بزرگی کردی، اشتباه بزرگی کردی. ابئس الامام کنت، امام بدی برای تو بودم من که این گونه به من پاداش دادی؟ آیا من به تو مهربان نبودم؟ آیا من به تو نیکی نکردم؟ آیا آیا همینجور امیمانی به او گفت. بعد فرمود می دانستم که تو قاتل من هستی، اما نه قاتلشو تبعید کرد، نه زندان کرد، نه اعدام کرد. و می دانستم که تو قاتل منی، چون می دانستم بهت محبت می کردم، از تو دفاع کردم. گفتم شاید خداوند تو رو برگردونه از این گمراهید، اما شقاوت تو را فرا گرفت. بعد رو کرد به امام مجتبی، گفت ارفق یا ولدی، پسرم، مهربانی و مدارا کن به اسیرت، و احسن الیه، به او نیکی کن، اشفق علیه، مهربان باش. نمیبینی چشماش در صورتش دو دو میزنه، قلبش داره میتپه از ترس؟ امام مجتبی گفت یا امیرالمؤمنین، این لعین تو را کشته و تو به ما امر میکنی با او مدارا کنیم؟ فرمود نعم، بله ای پسرم، ما اهل بیتی هستیم که کسی که به ما بد میکنه، ما در مقابلش کرم و عفو و رحمت داریم. مهربانی اخلاق ماست، نه اخلاق اونها و دشمنان ماست. به اون حقی که من برگردن تو دارم، آره علی داره عدالت رو در مماتش به عالم نشون میده، فاطمه از همون غذایی که میخوری به او بده، از همون شرابی که نوشیدنی که مینوشی او را بنوشان. قل و زنجیر به دست و پای او قرار نده. اگر من مردم، قصاص خواهید میخواهید کنید، حق قصاص دارید. قانون را علی رعایت میکنه، یک ضربت بیشتر نزنید، او را مسته نکنید. و اگر باقی ماندم، خودم او را عفو خواهم کرد، که عفو اولا هستش. این امیرالمؤمنین ماست، اگر چه شاخه هایم را شکستن، به هر شاخه هزارانم ثمر بود، هزاران زخم در دل داشتم من، که بس کاری تر از این زخم می بود. هزاران استخوان بودم گلوگیر، هزاران نیش خارم در بصر بود. تو ای قاتل مرا کشتی،
نگفتی علی یک عمر غمخوار بشر بود، زدی شمشیر بر فرق امامی که حتی مهربانتر از پدر بود. صلی الله علیک یا امیر المؤمنین و یا قائد القر المحجلین. پروردگارا تو را به حق امیر المؤمنین فرج ولیت را نزدیک بگردان، ما را از یاران با وفای حضرتش قرار بده، عاقبت ما را ختم به خیر بگردان. خدایا در این شب قدر و در شبی که قدر هست ما نمیدونیم کدام شب هست، از تو میخواهیم تمام گناهان ما را بیامرزی، توفیق بندگی خودت را به ما ارزانی کنی، به آنچه که در این شبها به اولیاء خودت به خوبان درگاهت عطا می کنی ما را از اونها محروم مفرما. و السلام علیکم و رحمت الله. دوستان عزیز توجه فرمایید، یک کودک 2 ساله به نام مهدی گم شده. جزئیات لباس از کودک خدمت شما عرض می کنم: پیراهن خاکستری، پتلون آبی و جراب سرخ. خواهرانی که این کودک را دیده باشند لطفاً با خانم حسین زاده در تماس شوند و برادران با بخش ملی جامعه اسلامی در تماس شوند. خوشبختانه خبر خوشی که یافتن. دوستان عزیز، بینندگان گرامی، بخش اول برنامه ما در همین جا پایان یافت. تشکر بسیار از جناب آقای فقیهی و سخنرانی اندیشمندانشان. ما اکنون همه با هم به سوی خدا می رویم و برای اقامه نماز مغرب و عشاء آماده می شویم. بخش دوم برنامه ما ساعت 9:30 شب آغاز بگردد. پس وعده دیدار ساعت 9:30 شب. اجماعا صلوات. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر أشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله إلا الله أشهد أن محمدا رسول الله أشهد أن محمدا رسول الله أشهد أن عليا ولي الله أشهد أن عليا حجة الله الصلاة حي على الصلاة حي على الفلاح حي على الفلاح حي على خير العمل حي على خير العمل الله أكبر الله أكبر لا إله إلا الله لا إله إلا صلى الله على سيدنا محمد وآله وسلم.
الله أكبر الله أكبر أشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله إلا الله أشهد أن محمد رسول الله.